رجب المرجب جو مهينو آ، منهنجون ڳالهيون انشاء الله مختلف هونديون. رجب جي مهيني ۾ صرف نبي سائين جو معراج ڪونهي، ٻيا به وڏا وڏا عظيم واقعا پيش آيا. نبي سائين جو معراج، مهينو رجب المرجب جو، حضرت علي جهڙي جوان جي ولادت، مهينو رجب المرجب جو، حضرت امير معاويه جي وفات، مهينو رجب المرجب جو، حضرت امام ابو حنيفه جي وفات، مهينو رجب المرجب جو، اڄ ڊهن جي ڳوٺ ۾ رب جي قرآن جو جلسو آ، مهينو رجب المرجب جو. قرآن نازل ٿيو، ٽئين رات جو، مصطفيٰ معراج ڪيو، ٽئين رات جو، محمد هجرت ڪئي، ٽئين رات جو، موسيٰ ڪليم الله هجرت ڪئي، ٽئين رات جو، مصطفيٰ سفر ڪيو، ٽئين رات جو، علماء لکيو آ ته رات جي ٽئين تي خدا جي رحمت کي جوش ۽ جلال ايندو. ان بابرڪت ۽ عزت ۽ برڪت واري مهيني ۾ اڄ اوهان جي ڳوٺ جي اندر قرآن جو جلسو آهي. هڪڙي بزرگ لکيو آهي، ابا مقناطيس ڏٺو اٿو؟ ڪجهه ڀلا وڪڙو ڏئي سمجهايانو نه. چقمق ها وا. پوء هڪڙو همراهه چيو، مولوي صاحب سڌو چئو نه وري هيڏي ڪانه ٿو وڃي. چقمق ڏٺو اٿو نه وا. لوهو ٽڪڙو ان جي سامهون رکندو نه، ان کي ڪرنٽ جي طاقت تي پاڻ ڏي ڇڪيندو آهي. علماء لکيو آ هن قرآن ۾ الله چقمق وارو ڪرنٽ رکيو آ جتي خدا جو ڪلام هلندو آ اتي رب جي رحمت کي ڇڪي ايندو آ. بلند آواز سان جيڪي مان آيت ڪريمه تلاوت ڪئي انهي آيت ۾ الله سائين ٿو فرمائي انا عرضنا الامانة علي السماوات والارض والجبال لفظي معنيٰ پيو ٻڌايان رب سائين فرمائي ٿو انا بيشڪ عرضنا الامانة اسان آش ڪئي سي هن امانت جي. اها ڪهڙي امانت آ؟ قرآن. ڪهڙي امانت آ ڀاء؟ قرآن. علي السماوات والارض والجبال. رسول فرمائي ٿو پهريان پهريان اسان قرآن مجيد واري امانت جي آش ڪئي سي آسمانن کي توهان کڻندؤ؟ انڪار ڪيو. وري زمينن کي توهان کڻندؤ؟ انهن انڪار ڪيو. وري جبلن پهاڙن کي انهن انڪار ڪيو. فابين ان يحملنها واشفقن منها وحملها الانسان. الله ٿو فرمائي آسمانن، جبلن، پهاڙن، زمينن انڪار ڪيو، هن قرآن جو وزن کنيو ته منهنجي محمد پاڪ کنيو. هاڻي سوال ٿو پيدا ٿئي، ايڏو وزني ڪتاب، ڳورو ڪتاب، آسمانن انڪار ڪيو، زمينن انڪار ڪيو، پهاڙن انڪار ڪيو، اسان جي محبوب ڪيئن کنيو؟ سوال آ نه؟ علماء لکيو آ، پوء مان مثال ڏيندو آهيان، ابا ڪڻڪ جو لابارو تيار ٿيندو آ، ڏاٽا ڪٽجي ويندا آهن، ڪاڏي کڻي ويندا آهيون؟ لوهار ۾. لوهار ڇا ۾ سٽيندو؟ باهه ۾. پر جيڪڏهن باهه مون ڪڍي توهان جي تري تي رکان کڻي ويندؤ؟ ڪو مولوي کڻي ويندو، ڪو پير مرشد، پر جيڪڏهن انهي کي کڻڻو آهي ته پوء پاڻي ۾ سٽينداسين، ڇا ٿي ويندو؟ ٿڌو ٿي ويندو. وڏو به کڻي ويندو، ننڍو به کڻي ويندو، مرد به کڻي ويندو ته عورت به کڻي ويندي. علماء لکيو آهي، قرآن وزني ڪتاب هو، محمد مصطفيٰ جي پاڪ سيني ۾ قرآن آيو، قرآن ٿڌو بڻجي ويو. ننڍي کي به ياد، وڏي کي به ياد، مرد کي به ياد ته عورت کي به ياد. ڏاڙهي ته سبحان الله. نبي سين جو صحابي آ. پوء مان وعظن ۾ چوندو آهيان اڄ زندگي مون به برڪت نڪري وئي آ، موت عام ٿي ويو آ، پوکن مون زمين نڪري وئي آ، ڪاروبار مون برڪت نڪري وئي آ، وجه اها آهي اسان الله جي قرآن جي دامن ڇڏي آ. اڳي اسان جا وڏڙا هوندا ها، مون کان وڏا ويٺا هو، پاڻي جي آوهندن تي صبح جي پهر ۾ ويندا ها به الله جي ذڪر جي جهونگار. گهرن جي اندر اسان جون امڙيون ڪراڙيون کير کي ولوڙن تڏهن به ذڪر جي جهونگار خدا جي رحمت به هئي مهرباني به هئي. رات جو ٽيم آ، نبي سائين جو صحابي آ، تهجد ۾ قرآن ٿو پڙهي ۽ تهجد ۾ وڏي آواز ۾ قرآن جي تلاوت به جائز آ ۽ آهسته ڪري به جائز آ، نبي سائين جو صحابي آ. الله اڪبر ڪبيرا پاڪ نبي امام الانبياء محمد مصطفيٰ آمد مصطفيٰ صلي الله عليه وسلم جو صحابي آ، رات جو ٽيم آ، چئو نه سبحان الله، تهجد جي نماز پڙهندو پيو آ، وڏي واڪي الله جي قرآن جي تلاوت ڪندو پيو آ، صحابي ٿو فرمائي منهنجي گهر جي اندر جهاد وارو گهوڙو ٻڌو پيو آ، مان ڏاڍا قرآن جي تلاوت ٿو ڪيان، گهوڙو. جي سمهان ٿو قرآن کي پڙهان، نرمي جي عالم ۾ آ، ساري رات صحابي ٿو فرمائي، مان محمد پاڪ جو قرآن پڙهيو آ، چئو نه سبحان الله، نظر ڪجو، صحابي ٿو فرمائي، ساري رات مان الله جو قرآن پڙهيو آ، صبح جو آذان جو ٽيم داخل ٿي ويو، صحابي ٿو فرمائي، مٿي جو نهاريان، هڪڙي روشني جيئن منهنجي مٿي جي مٿون جهرمٽ هنيون بيٺي آ، صحابي ٿو فرمائي، مان کي ڳالهه سمجهه ۾ ڪونه آئي، نبي پاڪ محمد ڪريم صلي الله عليه وسلم ڏي آيو آ، آقا قربان وڃان، ساري رات تون محمد جو قرآن پڙهيو آ، پر مان کي ڳالهه سمجهه ۾ نه آئي، جي ڏاڍا پيو الله جو قرآن پڙهان، گهوڙو لڇندو پيو آ، ٽپا ڏيندو پيو آ، جي سمهان پيو قرآن کي پڙهان، نرمي جي عالم ۾ آ، ٻڌجان منهنجي محمد ڪريم جو جواب، پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، اي مان محمد جا صحابي، جڏهن تون الله جي قرآن جي تلاوت پيو ڪرين، تنهنجي گهر جي مٿان الله تبارڪ و تعاليٰ جي رحمت واري ملائڪن جو نزول هو، گهوڙو خدا جي رحمت وارا ملائڪ ڏسي رهيو آ، پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، جيڪڏهن مزيد اڃا الله جي قرآن جي تلاوت کي وڌايان، اهي ملائڪ تنهنجي ايترا ويجهو اچن ها، ايترا ته ويجهو اچن ها، تون ته ڏسين ها، صبح مديني جا ماڻهو ملائڪن جا ديدار ڪن ها. چئو نه سبحان الله، اهو قرآن آ، مان بعد ۾ چوندو آهيان، هن قرآن مان مزو ورتو آ، ابو بڪر ورتو آ، مزو ورتو آ، عمر ورتو آ، مزو ورتو آ، عثمان ورتو آ، مزو ورتو آ ته مرشد علي ورتو آ. چئو نه سبحان الله، بلند آواز سان چئو نه سبحان الله، مسجد نبوي آ، مسجد نبوي آ، کٻي پاسي ڏانهن عمر بيٺو آ، سڄي ڏانهن ابو بڪر بيٺو آ، مان بعد ۾ چوندو آهيان، ابو بڪر منهنجي ڪريم محمد جو اهو صحابي آ، توهان کي گل ته گهڻا ملندا، پر گلاب جي گل جو مقابلو ناهي، موتي ته گهڻا ملندا، ياقوت ۽ مرجان جو مقابلو ناهي، پاڻي ته گهڻا ملندا، زمزم جو مقابلو ناهي، شهر ته گهڻا ملندا، مڪي مديني جو مقابلو ناهي، مذهب ته گهڻا، اسلام جو مقابلو ناهي، مهينا ته گهڻا، رمضان جو مقابلو ناهي، ڪتاب ته گهڻا، قرآن جو مقابلو ناهي، مهينا ته گهڻا، رمضان جو مقابلو ناهي، ڏينهن ته گهڻا، جمعي جو مقابلو ناهي، نبي ته گهڻا، محمد پاڪ جو مقابلو ناهي، صحابه ته گهڻا، پر صديق جو مقابلو ناهي. نعري تڪبير، نعري تڪبير، شان صحابه، شان مصطفيٰ، شان اهل بيت، شان قرآن، جمعيت علماء اسلام، نعري تڪبير. قرب اهڙا ڪيئي جو، قرب اهڙا ڪيئي جو، اندر ٺاري ڇڏيئي، قرب اهڙا ڪيئي جو، اندر ٺاري ڇڏيئي، قرب اهڙا ڪيئي جو، اندر ٺاري ڇڏيئي، منهنجا مير محمد، منهنجا مير محمد، ٻيڙو تاري ڇڏيئي، قرب اهڙا ڪيئي جو، اندر ٺاري ڇڏيئي، قرب اهڙا ڪيئي جو، اندر ٺاري ڇڏيئي، تنهنجا اڻ ڳڻ ٿورا مون تي عربي سڳورا، تنهنجا اڻ ڳڻ، تنهنجا اڻ ڳڻ ٿورا مون تي عربي سڳورا، رحمت جو سڀني تي، رحمت جو سڀني تي، مينهڙو هار ڇڏيئي، قرب اهڙا ڪيئي جو، اندر ٺاري ڇڏيئي. چئو نه سبحان الله، نظر ڪجو، کٻي پاسي ڏو عمر بيٺو آ، مسجد نبوي آ، سڄي ڏو ابو بڪر بيٺو آ، تهجد جي نماز حضرت ابو بڪر به پڙهندو پيو آ، عمر به پڙهندو پيو آ، پاڪ نبي منهنجو محمد آيو، حضرت ابو بڪر تهجد جي نماز جي اندر آهسته قرآن پڙهندو پيو آ، عمر ڏاڍا پڙهندو پيو آ، ابو بڪر به نماز پوري ڪئي آ، عمر به نماز پوري ڪئي آ، پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، ابو بڪر تون سلو قرآن جي تلاوت ڪندو پيو آ، ان ۾ حڪمت ڪهڙي آ؟ ابو بڪر تون ڌڪا ڪري قرآن پڙهندو پيو آ، جناب ابو بڪر عرض ڪندو پيو آ، آقا قربان ويا، مان ابو بڪر ان رب کي قرآن کي ٻڌايان جيڪو سينن جي رازن کي ڄاڻيندو آ. چئو نه سبحان الله، مان عمر ان رب کي قرآن پيو ٻڌايان جيڪو سينن جي رازن کي به ڄاڻيندو آ. آقا مان وڏي آواز ۾ قرآن پڙهندو پيو آ، ان جي ڪري توهان. सुभान अल्लाह। इहो क़ुरान बुलंद आवाज़ सां चओ न सुभान अल्लाह। नज़र कजो पीर ज़ुल्फ़कार नक्शबंदी दामत बरकातुल आलिया हिकु किताब में नुक्तो लिखियो आहे ख़ुतबा ते फ़क़ीर जे अंदरि जुल्द नंबर 3 आहे। नज़र कजो पीर साहिब थो फरमाए अमेरिका जे सरज़मीन ते क़ुरान मजीद जे ॿुधाइण जो मौक़ो नसीब थियो आहे। फरमाए तो पीर साहिब मां किताब मौजूद आहे जंहिंमां क़ुरान ॿुधाईंदो पियो ओचितो कारी अब्दुल बासित मिस्र वारो अची वियो। चओ न सुभान अल्लाह। जेकर मिठो क़ुरान कारी अब्दुल बासित रहमतुल्लाह अलैह जॾहिं अल्लाह जो क़ुरान पढ़ंदा हुआ ईअं लॻंदो ॼण हाणे नाज़िल थींदो पियो आहे। पीर साहिब चवंदो पियो आहे कारी साहिब क़िस्मत मिलायो आहे, अॼु खोरनि जी धरती आहे, ज़ालिमनि जी धरती आहे, अहिड़ो त क़ुरान पढ़जांइ। चओ न सुभान अल्लाह। कारी अब्दुल बासित रहमतुल्लाह अलैह सूरह ताहा जी तिलावत कई आहे। पीर साहिब थो फरमाए पंहिंजा त रोई पिया, रस्ते में बि रोई पिया। हिकिड़ो अंग्रेज़ ग़रीब अल्लाह जे क़ुरान जो आवाज़ ॿुधी करे गाॾी में मस्जिद में लही आयो। चए मौलाना मां तव्हांजे मोहम्मद जो कलमो न पढ़ियो आहे, कलमे जो इनकारी आहे, क़ुरान जो इनकारी आहे, पर तव्हांजे किताब में अहिड़ो असर आहे। चओ न सुभान अल्लाह। पीर साहिब खे चवंदो पियो आहे, कारी अब्दुल बासित खे चवंदो पियो आहे, तव्हां अखियुनि सां क़ुरान जो मौजूदो ॾिठो आहे। कारी अब्दुल बासित रहमतुल्लाह चवंदो पियो आहे, मां अखियुनि सां क़ुरान जे मौजूदे खे ॾिठो आहे। जॾहिं मिस्र जो सदर जमाल अब्दुल नासिर रूस जे धरती ते असेंबली जे अंदरि पहुतो आहे, पंहिंजे मुल्क जी तरक़ी बयान कई आहे। रूस जो सदर चवंदो पियो आहे, तव्हां मोहम्मद जो कलमो त पढ़ियो आहे, पर तरक़ी में पहुते आहियो, असांजे किताब जी पैरवी कयो, तव्हांजो मुल्क तरक़ी में थी वेंदो। जमाल अब्दुल नासिर चवंदो पियो आहे, मां क़ुरान जी सचाई बयान कई आहे, मोहम्मद जो शान बयान कयो, रब जी तौहीद बयान कई, पर मूंखे मज़ो न आयो, सुरूर न आयो। वरी ॿिए मरतबा वञणु थियो आहे, कारी अब्दुल बासित रहमतुल्लाह अलैह खे गॾु वठियो वियो आहे। चओ न सुभान अल्लाह। कारी साहिब थो फरमाए जॾहिं मिस्र जे सदर मूंखे ख़त लिखियो आहे, दिलि में खुटखुटो पैदा थी वियो, मूंखे सऊदी घुराए ॻाल्हि ठहंदी आहे, पाकिस्तान घुराए ॻाल्हि ठहंदी आहे, मूंखे रूस जे धरती ते साॾे करे वरितो वेंदो पियो आहे। अल्लाह अकबर कबीर। रूस जी असेंबली हाल जे अंदरि हर हिकु बादशाह पंहिंजे पंहिंजे मुल्क जी तरक़ी बयान कई आहे। जॾहिं वारो आयो जमाल अब्दुल नासिर जो, चवंदो पियो आहे, ओ दुनिया वारो, तव्हांखे मुल्कनि जी तरक़ी मुबारक, मुंहिंजे वतन जी तरक़ी मोहम्मद जो क़ुरान आहे। चओ न सुभान अल्लाह। कारी साहिब जॾहिं अल्लाह जो क़ुरान पढ़ियो आहे त अहिड़ी अखबाजी न आहे, जंहिंमां पाणी न निकितो आहे, एॾो मिठो क़ुरान आहे। इज़त क़ुरान में आहे, अज़मत क़ुरान में आहे, सआदत क़ुरान में आहे, बरकत क़ुरान में आहे, अदालत क़ुरान में आहे, सखावत क़ुरान में आहे, शुजाअत क़ुरान में आहे, त जन्नत बि क़ुरान में आहे। चओ न सुभान अल्लाह। इन क़ुरान जो नुज़ूल, इन क़ुरान जो नुज़ूल राति जो आहे। चओ न सुभान अल्लाह। अल्लाह अकबर कबीर। पर मेराज जो ज़िक्र किथे आहे? हिन क़ुरान में आहे। सफ़र जा इनकारी बि न, मुंहिंजा अल्लाह जो क़ुरान जे मथां मां बाज़र में चवंदो हो रब मोहम्मद साहे अरब, रब जी रुबूबियत आहे, मोहम्मद जी नबूवत आहे, ख़ुदा जी खुदाई आहे, मोहम्मद जी मुस्तफ़ाई आहे। अल्लाह राज वारो मोहम्मद मेराज वारो उन मोहम्मद जे मक़ाम खे घटायो आहे। नूर मुकरा मोहम्मद बि सरदार। चओ न सुभान अल्लाह। ॾाढा तो सुभान अल्लाह। अल्लाह अकबर कबीर। मेराज में वॾी हिकमत रखी आहे। नज़र कजां पाक नबी इमाम अल-अंबिया मोहम्मद मुस्तफ़ा अहमद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जॾहिं वञण जो वारो आयो, हर हिकु नबी खे अल्लाह मेराज करायो आहे, धरती ते करायो आहे, इम्तिहान जी सूरत में करायो आहे। पर पाक नबी इमाम अल-अंबिया मोहम्मद मुस्तफ़ा अहमद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम मां बाज़र में चवंदो आहियां तव्हां असांखे मोहम्मद उहो मिलियो आहे, इज़त में आला, अज़मत में आला, सिफ़त में आला, इफ़्फ़त में आला, जन्नत में आला, खिलवत में आला, जलाल में आला, जमाल में आला, कमाल में आला, प्यार में आला, रफ़्तार में आला, अनवार में आला, किरदार में आला, शान में आला, मान में आला, तलवार में आला, मैदान में आला, मोहम्मद मुस्तफ़ा क़ुरान क़ुरान शरीफ़ हलंदो पियो आहे, तव्हां काॾे विया आहियो? इहो साॻियो जेको आहे स्टेज ते पहुतो वञी पाण वटि बि जेको आहे क़ुरान हेॾो हलंदो पियो आहे। अलाह जा भला क़ुरान खुलियो पियो आहे, मुड़ी करियो वापसि। फरमाए बिस्मिल्लाहिर रहमान। جڏهن پاڪ نبي منهنجو محمد ڪريم جو وڃڻ جو وارو آيو، جبريل عرض ڪندو پيو، الله تنهنجي محمد کي سڏو ڪري گهرايان. الله پاڪ ٿو فرمائي، نه نه. جبريل عرض ڪندو پيو، الله تون منهنجي آواز ۾ قوت رکي آ، طاقت رکي آ، پاور رکيو آ. الله مان آواز مان قوم ثمود کي برباد ڪيو. الله سڏو ڪري محمد کي گهرايان. الله پاڪ ٿو فرمائي، جبريل وڃ ته تان تون وڃي ڪري پنڌ ڪري منهنجي محمد جي دروازي تي وڃ ته مان محمد جي مقام کي ظاهر فرمايان. چئو نه سبحان الله. جڏهن جناب جبريل پاڪ نبي محمد محمد ڪريم ڏي آيو، مختلف روايتون، هڪڙي روايت ۾ ايندو آهي محمد مصطفيٰ مسجد حرام ۾ آرامي، ٻي روايت ۾ ايندو آهي اما ام هاني جي گهر آرامي، ٽين روايت ايندي آهي ته نه نه نبي پاڪ محمد مصطفيٰ پنهنجي گهر جي اندر آرامي آهي. پر هڪڙو بزرگ حضرت علامه ابن حجر عسقلاني رحمة الله عليه ان روايت کي تطبيق ڏني آهي ته محمد مصطفيٰ اما ام هاني جي گهر آرامي. جبريل عرض ڪندو پيو آهي، الله تنهنجو محمد ته ڪچي ننڊ ۾ آهي، الله تنهنجو محمد کي ڪيئن جڳايان؟ الله پاڪ فرمائي، جبريل متان اها دير به ٿي پوي، ڪچي ننڊ ۾ منهنجي محمد کي سڏا نه ڪجانء. مان محبت واري انداز ۾ چوندو آهيان، ڄڻ ته الله هيئن پيو چوي، جبريل چپ ڏنا اٿمانء نور جا، چم قدم حضور جا. چئو نه سبحان الله. معراج جو پس منظر وڏو آهي، مختصر پيو ڪيو وڃان. جڏهن پاڪ نبي منهنجو محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جو سفر اڳتي وڌيو آهي، علماء لکيو آهي معراج ۾ الله تبارڪ و تعاليٰ اها به حڪمت رکي آهي متان عيسائي چون اسان جو نبي عيسيٰ مٿي آهي، محمد ته مٿي ڪونه ويو آهي. الله تبارڪ و تعاليٰ محمد مصطفيٰ کي مٿي گهرائي عيسائين جي غرور کي به ٽوڙيو آهي. چئو نه سبحان الله. بلند آواز آ. ٻي حڪمت علماء لکي آ، زمين آسمان جو ٽڪر ٿي پيو آ، آسمان چوندو پيو آ، زمين تڪڙ نه ڪجانء، تون ڪا شان ۾ مان مٿي آ، زمين چوندي پئي آ، دليل ڏي، تو ڪا شان ۾ مان کان تو ڪيئن مٿي آ، آسمان چوندو پيو آ، تارا مون ۾، ستارا مون ۾، سج مون ۾، خزانا مون ۾، مان تپس ڏئي ڪري تنهنجي توکان پيو بچايان. علماء لکيو آ، زمين ڌپ ئي هڪ آ، سڀ خزانا تو ۾، محمد مون ۾. چئو نه سبحان الله. ان ٽيم تي آسمان حسرت ڪئي آ، الله اهو محمد مون ڏي به آڻ، منهنجي مٿو به گهمي وڃي، الله پاڪ منهنجو مقام به وڌي وڃي. علماء لکيو آ، الله تبارڪ و تعاليٰ نبي پاڪ محمد مصطفيٰ کي مٿي گهرائي زمين آسمان جي شان کي برابر ڪيو آ. چئو نه سبحان الله. پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، جڏهن مان محمد ڪريم کي جنت جو سير ڪرايو، ٻڌجانء منهنجي نبي پاڪ محمد جو حوالو. پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، جنت جي اندر اهڙا جوان مان محمد کي نظر آيا، جيڪي زمين مان پوک لڻندا پيا آهن، پوک لڻندا پيا آهن، ميڙي کڻي ٻاهر مس وڃي، وري پوک تيار ٿي وڃي. الله اڪبر ڪبيرا. پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، مان جبريل کان پڇا ڪئي، جبريل هي ڪهڙا ماڻهو، ايڏو خدا جو انعام؟ جبريل عرض ڪندو پيو، آقا تو محمد ڪريم جي امت جا نيڪ ماڻهو ٿي، نيڪن سان خدا جو پيار آ. کول رب جو قرآن، فرمائي بسم الله الرحمٰن الرحيم واحسنوا ان الله يحب المحسنين. الله جي قرآن ۾ ٿو فرمائي ته نيڪن سان مان خدا جو پيار آ. پاڪ نبي مد محمد ٿو فرمائي، وري جهنم جو مان محمد کي چڪر لڳرايو. معراج صرف ٻڌڻ جو نالو ناهي، وڏي سبق پڙهائڻ جو نالو آ. پاڪ نبي مد محمد ٿو فرمائي، هڪڙا ماڻهو مان محمد کي جهنم ۾ اهڙا نظر آيا، ايڏا وڏا چپ، هيٺو چپ زمين تي پيو آ، مٿو چپ مٿيرو وڪوڙو پيو آ. پاڪ نبي مد محمد ٿو فرمائي، ملائڪ جهنم جون ڪيچون کڻيون بيٺا آهن، چپن کي ڪوريندا پيا آهن، ڪٽيندا پيا آهن. پاڪ نبي مد محمد مصطفيٰ جناب جبريل کان پڇا فرمائي، هي ڪهڙي ڏوهه جا ڏوهاري؟ پاڪ نبي مد محمد معلوم فرمايو، جبريل چوندو پيو آ، تقولوا ما لا تفعلون. سيد محمد ڪريم جي امت جا اهي عالم پاڻ ته ڀاء رکندا پر پاڻ عمل نه ڪندا، قرآن پڙهندا، حق جي نصيحت نه ڪندا. ڇو ته الله تبارڪ و تعاليٰ تقريري عالمن کي به اخلاص نصيب فرمائي. پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، اڃا اڳتي مان محمد ڪريم ٿو اچڻ جو آهيان، ٻڌجو. پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، هڪڙا مرد مان محمد کي. ڪجهه اهڙا نظر آيا جن جا سر ننگا، مان محمد کي پيشاني تي لهرايا. هڪڙيون اهڙيون هيون جن جا سر ننگا، مان محمد کي پيشاني تي لهرايا. ڪن وهندو پيو آ، واپس ويندو پيو آ. پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، جبرئيل، هي ڪهڙي ڏوهه جا ڏوهاري؟ سهي ٿو محمد مصطفيٰ جي امت جا زاني مرد ۽ زاني مايون ٿي. چلا الله تبارڪ و تعاليٰ توهان اسان کي زنا کان محفوظ فرمائي. ان جي ڪري شريعت حڪم ڏيندي پئي آ، پٽ به جوان ٿيو ته جلدي پرڻايوس، اڃا نياڻي جو بار وڌيڪ آ، نظر ڪجان، نياڻي عزت جو نالو آ، وهائي وهائي جيڪڏهن داغ لڳي پيو ته قيامت تائين نه ويندو. ياد ڪيو ان شاء الله پنهنجون نياڻيون پرڻائيندا آهيو. الله اڪبر ڪبيرا، پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، اڃا اڳتي مان محمد جو وڃڻ ٿيو آ، هڪڙا مرد مان محمد کي اهڙا نظر آيا، ڌڙ هيٺو ته انسان وارو آ، مٿي شڪل سوئر واري آ. حضور فرمايو، مان معلوم فرمايو، جبريل عرض ڪندو پيو آ، سائين تو محمد جي امت جا اهي ماڻهو اٿو جيڪي قرآن کڻي قسم کڻي ڪوڙيون گواهيون ڏيندا. چلو الله تبارڪ و تعالي محفوظ فرمائي. پاڪ نبي منهنجو محمد مصطفيٰ صلي الله عليه وسلم فرمائيندو پيو آ، اهڙا ماڻهو مان محمد کي نظر آيا، جيڏا تو ته پهاڙن جيڏا ها، اڇا جيت ترندا پيا آهن. او منهنجا جبريل، هي ڪهڙي ڏوهه جا ڏوهاري؟ سو تو محمد مصطفيٰ جي امت جا وياجي ماڻهو ٿي. اڄ وياج به اسان ۾ آ، قتل اسان ۾ آ، ڪوڙ اسان ۾ آ، ٺڳي اسان ۾ آ، دل آزاري اسان ۾ آ. ان جا پاڪ نبي منهنجو محمد جو فرمان، ابن ماجه جي حديث آ، حضرت عبدالله ابن مبارڪ جو فرمان، ڪعبي جو طواف محمد پاڪ سان گڏ ڪندو پيو آ. پوء ڪنهن عجيب انداز ۾ نبي سڄو شان ڳايو، چئو سبحان الله. جو ڀيٽون سڄو سورا چريا ٿيا هو منهنجو پرين اورا، چريا ٿيا هو منهنجو پرين اورا، ٺهيو وي شعر نائين ڏينهن جو، ڏٺم چنڊ رات چوڏهينء جو، چنڊ چوڏهينء جو به چورا، چريا ٿيا هو منهنجو پرين اورا. نئين تشبيهه اتي جائز، ڇڏي ڏي تون اڙي ملان واعظ، دجالي ٿي ويو دورا، شڪا ٿيا هو منهنجو پرين اورا. ڏاڍي جو سبحان الله. سبحان الله. معراج مان توهان اسان کي وڏو سبق ملندو پيو آهي. ان نبي سان محبت ڪرڻ ٻنهي جهانن ۾ ڪاميابي آهي. ۽ منهنجو حضور ٿو فرمائي، جنت ۾ هڪ جوان جي گهمڻ جو آواز به مان محمد ٻڌو. اهو ڪهڙو آهي؟ حضرت بلال 28 سال جيڪو ڌنار ٿي رهيو آهي، 28 سال، پر حضرت بلال کي الله اهو مقام ڏنو جو جنت ۾ حضرت بلال جي گهمڻ جو آواز. چئو نه سبحان الله. مان منڍ ۾ ڳالهه ڇيڙي آ، ابن ماجه جي حديث آ، حضرت عبدالله ابن عمر ٿو فرمائي، مان ڪعبة الله جو طواف نبي پاڪ سان گڏ ڪندو پيو آهيان. پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، اي الله جا ڪعبا، تنهنجي به حرمت وڏي آ، اي الله جا ڪعبا، تنهنجي به عزت وڏي آ، تون به مقدس آ، پر هڪ دنيا جي جهان ۾ هستي آ جنهن جي عزت حرمت ڪعبة الله توکان به مٿي آ. صحابي ٿو فرمائي، کڙڪا نڪري آ منهنجي ڪنن مان، اها ڪنهن جي ڪهڙي هستي آ جنهن جي ڪعبة الله کان به حرمت ۽ عزت مٿي آ. حضور فرمايو، هڪ مسلمان جي جان، مال، عزت، آبرو، ان جي حرمت ۽ عزت خدا جي ڪعبي کان به مٿي آ. مفتي تقي صاحب لکيو آ، ناحق ڪنهن مسلمان ڀاء ڪنهن کي قتل ڪيو ڄڻ ان الله جي ڪعبي جا ٽڪر ڪيا. سچ ٻڌايو، اهو ڏينهن رات اسان ۾ ڪم آهي يا نه؟ ها سائين. جنهن جي دل ۾ نبي جي محبت هوندي هئي، نظر ڪجان، حديث قدسي آ، رب پاڪ ٿو فرمائي، الله پاڪ ٿو فرمائي، ڪنت ڪنزا مخفيا فاحببت ان اعرف فخلقت الخلق. الله پاڪ ٿو فرمائي، مان ڇپيل خزانو هيم، مخلوق بنائي مان رب پنهنجو پاڻ کي ظاهر ڪيو آ. ڪن بنايم ٻڌڻ جي لاء، اکيون ڏسڻ جي لاء، زبان ڳالهائڻ جي لاء، ڪن ٻڌڻ جي لاء، نڪ سنگهڻ جي لاء، هٿ ڪم ڪار جي لاء، ٽنگون گهمڻ جي لاء، دل ڏني مانء محبت جي لاء. نعري تڪبير، نعري تڪبير، نعري جو جواب مجاهدن وانگر ڏيو، نعري تڪبير، شان مصطفيٰ، شان صحابه، شان اهل بيت. दुनिया जी मुहब्बत आहे, ॿी आख़िर जी। नबी साईं फरमायो, हुब दुनिया रअस कुल ख़तीअत। नबी साईं फरमायो त दुनिया जी मुहब्बत गुनाहनि जो बुनियाद आहे। दुनिया जी मुहब्बत गुनाहनि जो, दिल में कंहिंजी मुहब्बत हुजे, आख़िर जी मुहब्बत हुजे। ॾाढा थो सुभान अल्लाह। मां बाद में चवंदो आहियां, मुहब्बत टिनि सबबनि जे करे थींदी आहे, या जमाल जे करे थींदी आहे, या कमाल जे करे थींदी आहे, या नवाज़ जे करे थींदी आहे। जमाल बि मुंहिंजे मोहम्मद में आहे, कमाल बि मुंहिंजे मोहम्मद में आहे, त सखावत बि मुंहिंजे करीम मोहम्मद में आहे। हिकिड़ो मर्तबा हज़रत अम्मा आयशा तय्यबा ताहिरा आलिमा आबिदा ज़ाहिदा साबिरा शाकिरा। अम्मा आयशा आसमान सां पई ॻाल्हाए, आसमान तूं बि नसीबनि वारो आहीं, तोखे बि सिज मिलियो, पर अबू बकर जी धीअ जो मुक़ाबिलो न करे सघे। चओ न सुभान अल्लाह। आसमान जेको तोखे सिज मिलियो आहे, 12 कलाक दुनिया जे जहान खे मुनवर कंदो आहे, पर जेको अल्लाह मोहम्मद जो सूरत में असांखे सिज ॾिनो आहे, ते 24 कलाक दुनिया जो जहान ई मुनवर कयो आहे। कंदो पियो हुस्न असांजे हुज़ूर ते दम, ऐं कमाल बि असांजे नबी ते। जेको अबू बकर में कमाल, कमाल मोहम्मद जो आहे, जेको उमर में कमाल, कमाल मोहम्मद जो आहे, जेको हज़रत उस्मान में कमाल, कमाल मोहम्मद जो आहे, जेको पीर अली में कमाल, कमाल मोहम्मद जो आहे। नज़र कजो, मां गादी में चवंदो आहियां, मतां को अहिड़ो खरो नथो खरो हुजे, वहाबी अली जो मक़ाम बयान न कंदो हुजे, हे अली जे विलादत जो महीनो आहे। नज़र कजो, कंहिंजी विलादत किथे थी आहे, कंहिंजी विलादत किथे थी आहे? हज़रत अली जी विलादत थी आहे अल्लाह जे काबतुल्लाह में। चओ न सुभान अल्लाह। हज़रत अली में अल्लाह एॾी इल्मी सलाहियत रखी ही, मां वाक़ियो ॿुधाईंदो आहियां। हिकिड़ो ईसाई हो, हज़रत अली ॾे सवाल लिखी आयो। चओ न सुभान अल्लाह। हज़रत अली खां सवाल कंदो पियो आहे, अली तव्हांजो ईमान अक़ीदो आहे, अल्लाह जो क़ुरान सचो किताब आहे। हज़रत अली थो फरमाए, पर अगरि अल्लाह जो क़ुरान सचो किताब आहे, अली जेके मोमिन जन्नत में वेंदा, तव्हांजो क़ुरान चवंदो पियो आहे त वॾी वॾा अल्लाह जन्नत में अज़ीम ताम खाराईंदो। हज़रत अली फरमाए, बरहक अली भला जन्नत में मोमिन जेका मानी खाईंदा, इहा अल्लाह ताज़ी पचराईंदो या रब पचराए रखी छॾी आहे? उहो बि वॾो निभाॻो। हज़रत अली त इल्म जी खाण। हज़रत अली फरमायो, अल्लाह पाक मोमिननि जे लाइ मानी तयारु करे दस्तरखानो लॻाए छॾियो। चवंदो पियो अली सालनि जो सफ़र आहे, इहा मानी त धप हणी वेंदी, पारूती थी वेंदी। हज़रत अली थो फरमाए, बाहि ॿारे जेका मानी पचाईंदो आहियां, इहा बाहि बि त ख़ुदा पाक अज़ल खां बनाई आहे, न थधी थी आहे न घटि थी आहे, अल्लाह त साॻियो। ॿियो सवाल कंदो पियो आहे, अली जन्नत में पाणी मिलंदो या न, मानी मिलंदी या न? हज़रत अली थो फरमाए, जन्नत में पाणी बि मिलंदो, मानी बि मिलंदी। अली जन्नत में पेशाब पाखानो लॻंदो या न? हज़रत अली थो फरमाए, सादा जन्नत अल्लाह जी पाक जाए। अली जन्नत में पाणी बि मिलंदो, मानी बि मिलंदी, पोइ पेशाब पाखानो न लॻे, नामुमकिन आहे। हज़रत अली फरमाए थो, तोखे माउ जे पेट में रब घणा महीना पए खाराए, उते रब कहिड़ी बाथरूम रखी, हिते बि रब जो निज़ाम, उते बि। अञा सवाल कंदो पियो आहे, ॾाढे जो सुभान अल्लाह। नारा मारे अली ता, नारा मारे अली ता, हुबेदारे अली ता, नारा मारे अली ता, हुबेदारे अली ता, अली हक़ दी निशानी, आका दी बयानी, तो कर नहीं सकता इनकार अली दा, नारा मारे। सुभान अल्लाह। पर अली जे क़ल्ब में क़ुरान, अली जी नमाज़ सां मुहब्बत आहे। चओ सुभान अल्लाह। पतो पियो कमाल बि मुंहिंजे मोहम्मद ते दंग आहे, ऐं सखावत बि असांजे नबीअ ते दंग आहे। अम्मा आशा जी रिवायत आहे, अम्मा आशा जी फरमाए, एतिरी रब तूफ़ान में तेज़ी न रखी जेका मुंहिंजे मुस्तफ़ा जे हथ में अल्लाह पाक सखावत वारी तेज़ी रखी। ॾाढे जो सुभान अल्लाह। हिकिड़ो मर्तबा हातिम ताई जो पुट इमाम हुसैन ॾे आयो, हुसैन तुंहिंजे नाने मोहम्मद खां मुंहिंजो ॾाढो हातिम ताई सखावत में मथे आहे, वक़्त जो हातिम बि हातिम आहे, पर हिकु जो मोहम्मद आहे। इमाम हुसैन तो फरमाए दावा न कर दलील में तुंहिंजो हातिम ताई मुंहिंजे नाने मोहम्मद खां सखात में कीअं मथे आहे। हातिम ताई जो पोटो चवंदो पियो आहे मुंहिंजे ॾाॾे जो जेको बंगलो हो उन बंगले खे 10 दरवाज़ा। हिकिड़ो फ़क़ीर पहिरें दर ईंदो हो, ख़ैर वठी वरी बदमाशी करे साॻे ते ईंदो हो, ख़ाली न वेंदो हो। साॻा फ़क़ीर ख़ैर वठी वरी 20 रुपया वठंदा हुआ। मुंहिंजो ॾाॾो कंहिंखे मना ई न कंदो हो। इमाम हुसैन तो फरमाए तकड़ न कर, हुसैन जो नानो मोहम्मद मथे आहे। की दलील कहिड़ो आहे? इमाम हुसैन तो फरमाए तुंहिंजे ॾाॾे जो जेको बंगलो हो कंहिंखे 10 दरवाज़ा, हुसैन जो नानो आहे बि ग़रीब, दर बि हिकु आहे, घर बि सादो आहे, जेको हिकिड़ो मतिलबु आहे मुंहिंजे नाने मुस्तफ़ा जे दरवाज़े तां ख़ैर वठी करे हलियो वेंदो हो, वरी ॿिए जे दरवाज़े ते वञण जी ज़रूरत ई न पवंदी, ॿिन्ही जहाननि बि अॾिजी। पतो पियो त जमाल बि मुंहिंजे मोहम्मद में आहे, कमाल बि मुंहिंजे मोहम्मद में आहे, ऐं सखावत बि अॼु अहद कयो इंशाअल्लाह हिन दिलि जे अंदरि हिकु मुहबत अलाह जी, ॿियो उनजे रसूल जी, ॿियो उनजे हिन कलाम। इहे टई मुहबतूं जॾहिं अची वयूं त इंशाअल्लाह असां हिते बि कामयाबु आहियूं त उते बि। हज़रत बिलाल जे मक़ाम ते नज़र कर, मुंहिंजे साम्हूं क़ुरान पियो आहे। हक़ीक़त इहा आहे जे हज़रत बिलाल जे मक़ाम खे पढ़ंदे त ॿिया सहाबा भुली विया। हज़रत बिलाल जो मक़ाम उन खां ॿुधो आहे। अदा मक्के जो मौज़न नबी से जो केरु हो? हज़रत अबू महज़ूर हो। मदीने जो मौज़न हज़रत बिलाल। हज़रत बिलाल जे आज़ान में रब पहिरियां ताक़त पावर उहो न रखियो। मदीने जा माण्हू नबी से दां खणी आया, जैसे मौज़न अहिड़ो रखियो जो 5 घर बि आवाज़ किरास कोन थो थिएसि, शीन जी जॻह ते सीन थो हले। नबी से फरमाए बिलाल अॼु खां बाद तूं आज़ान न ॾींदो कर। हाई कोर्ट हुकुम ॾिनो त बिलाल जो आज़ान बंदा, बिलाल केस विधो सुप्रीम कोर्ट में। चओ चओ सुभान अल्लाह। जॾहिं हुज़ूर इहो जुमिला फरमाया, हज़रत बिलाल ज़बान खे कढी करे शुरू रखी वेठो आहे, मुंहिंजा मौला या आज़ान तब्दील कर या ज़बान तब्दील कर। अल्लाह पाक जनाब जिब्रील खे मोकिलियो, वञ मुंहिंजे मोहम्मद खे चओ तुंहिंजे यार जो हीणो हाल आहे, जिते इमाम मोहम्मद हूंदो त मौज़न बिलाल हूंदो। हज़रत बिलाल खे मक़ाम थो मिले निस्बत मोहम्मद जे करे। इन नबी सां निस्बत रखंदो इंशाअल्लाह दुनिया में बि कामयाबी आहे त आख़िरत में बि। अब शैतान अल्लाह जे बारगाह मां चढ़ियो, छा भंग पीती है, नशो कयो है, ज़िना कई है, कूड़ हयो है, छा चई क़ुरान में? छा चई? छा आई? अन ख़ैरु मिन्हु, आदम खां तव्हां असां खाके नस्ल आहियूं, आतशे नस्ल। रब तव्हां असांखे मिटी मां बणायो आहे। शाबाश, काटन जो वॻो पाए मिटी मां वञो त मिटी लॻंदी न मुंहं ते, पोइ छो साफ़ कंदो आहे? कपिड़नि खे मिटी लॻंदी साफ़ कंदो आहे न, छो त मिटी पेरनि में भली लॻंदी आहे, मिटी पेरनि में सुठी लॻंदी आहे। रब इंसान खे मिटी मां बणायो आहे, वरी मिटी में वञिणो आहे त वॾाई छॾी, वॾाई ख़ुदा जी चादर, वॾाई उन रब खे ठहे थी। इन बाहि ॾे सॾण वारो शैतान, बाहि ॾे सॾण वारो शैतान, इन अना सां बचो, आजिज़ी अख़्तियार कयो। हज़रत बाज़ीद बुस्तामी रहमतुल्लाह अलैह, ख़बर अथव वक़्त जो वली कीअं बणियो। हज़रत बाज़ीद थो फरमाए असांजे शहर में कहत ॾुकर पइजी वियो। हिकु आलम ऐलान कयो की जेको गुनहगार आहे असांजे शहर मां निकिरी वञे। सभु बीठा, हज़रत बाज़ीद बुस्तामी निकिरी वियो, रोई करे चयो त किने में किनो मां बायज़ीद वक़्त जो वली। अज़ीज़ दोस्तों, ॿार बुज़ुर्गो, विलायत मिलंदी आहे जेसिताईं नफ़्स खे न मारींदासीं त उहो मक़ाम, उहा विलायत न मिलंदी। अॼु अहद कयो इंशाअल्लाह पंहिंजे दिलनि जे अंदरि हिन क़ुरान खे समाईंदासीं। मां वादनि में चवंदो आहियां, जेसिताईं अल्लाह जो क़ुरान आहे त दुनिया जो जहान बि आहे, मस्जिदूं बि मदरसा आबाद आहिनि त अल्लाह जो क़ुरान बि आहे। पढ़ण पढ़ाइण वारा न रहिया त क़ुरान बि हलियो वेंदो, क़ुरान हलियो वियो त दुनिया जो जहान ख़तमु आहे। छो त दुनिया जे जहान जो सबबु ई, बक़ा जो सबबु ई अल्लाह जो क़ुरान, अल्लाह जो क़ुरान आहे। ऐं अल्लाह तबारक व तआला तव्हां सां समूरनि खे निमाज़ी बनाए। असां वरी ऊंधा मिसाल ॾींदा आहियूं। नबी सरी हदीस आहे इब्न माजा जी, हुज़ूर फरमायो जेको बीमार थिए थो न, बीमारी खां पहिरियां ज़िक्र जो आदि आहे, क़ुरान जे तिलावत जो आदि आहे, तस्बीह जो आदि आहे। नबी सरी फरमायो इहो बीमार थिए थो, भले इहा इबादत नथो करे, तॾहिं बि अल्लाह मुफ़्त में सवाब लिखाराइसि। पर इन इबादत जो ताल्लुक़ नफ़ली इबादत सां आहे, फ़र्ज़ सां फ़र्ज़ कतर माफ़ न आहे। जेकॾहिं बीही नथो पढ़ी सघे वेही पढ़े, वेही नथो पढ़ी सघे लेटी पढ़े, लेटी नथो पढ़ी सघे त इशारनि सां पढ़े। नबी सिंधी सहाबियाणी आहे, हुज़ूर ॾे पैगाम मोकिले, से असांजे पाड़े में हिकिड़ो सहाबी आहे, बीमार आहे, पोइ जॾहिं निमाज़ पढ़ी वेंदो आहे इशारनि ते चवंदो आहे अलाह क़बूल कंदो, अलाए न उहे हक़ मां अदा करे सघां पियो अलाए कोन। हुज़ूर फ़रमायो जेको बीमार आहे इशारनि ते पढ़े थो कहिड़े बि तरीक़े सां पढ़ंदो, पढ़णु इन जो कमु आहे, क़बूल करणु रब जो। अल्लाह तबारक व तआला अमल जी तौफ़ीक़ अता फ़रमाए। जिन दोस्तनि जी प्रोग्राम सिंगारियो आहे, अदा रियाज़ अहमद साहब, भाऊ मुमताज़ अहमद साहब, अदा इजाज़ अहमद साहब, हिन प्रोग्राम जी रौनक मौलाना असदुल्लाह खोड़ो साहब माशाअल्लाह बूझी साईं देरि करे आयो न त मां बि अॼु घटि न कयां, छो न भाउ सभिनी खे साईं बि रिया ॾिना आहिनि। अल्लाह तबारक व तआला साईं असदुल्लाह साहब जी उमिरि में ज़िंदगी में बरकत करे। तव्हांखे बि साईं जो इंतज़ारु हो, माशाअल्लाह साईं बि पहुची वियो, जेको मां ॻाल्हायो तव्हां ॿुधो। अल्लाह तबारक व तआला पंहिंजे बारगाह इलाही जे अंदरि मंज़ूर मक़बूल फ़रमाए। वमा अलैना इल्लल बलागुल मुबीन। अदा जमी करे वेहो मेहमानी मोर वकील भिटाई तर्जुमानी भिटाई हज़रत मौलाना असदुल्लाह खोड़ो साहब।